نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ حیدری، یا علی مشکل کشا۔ اللہم صل علی محمد۔ بانیانِ مجلس دے مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مرحوم مومنین مومنات و سادات عظام واسطے، مرحومین ذاکرین، علماء، نوحہ خوان، ماتمی، ملت دے شہداء، شہدائے پارا چنار، شہدائے اسلام آباد اور بالخصوص شہدائے ایران، بلندی درجات واسطے بآواز بلند تر صلوات۔ دعا گواں خالق لم یزل تہاݙے اس مقام تے ٹرایا قبول فرماوے۔ جو بیمار ہیں، صدقہ بیمار کربلا دا، مولا مکمل صحت چا ݙیوے۔ جو تنگ دست ہن، مولا حلال دا وسعت نال بابرکت رزق نصیب فرمائے۔ جتنیاں جھولیاں اولاد نرینہ دیاں خواہش مند و طلبگار ہیں، اڄ دے ݙینہہ دا صدقہ مالک حیاتیاں آلے عزادار ماتمی ٻچڑے ݙیوے۔ اس اوکھے دور اچ ہر شریف عزادار ماتمی دی مولا عزت محفوظ فرمائے۔ اساں ساراں کوں حقوق اللہ اور بالخصوص حقوق العباد پورے کرݨ دی مالک توفیق عطا فرمائے۔ لکھاں دی ہکا دعا، وارث زمن بقیۃ اللہ دا جل ظہور فرما۔ میݙا اللہ، تیکوں کربلا آلیاں نکھڑیاں ہوئیاں قبراں دا واسطہ۔ میݙا اللہ، تیکوں مسافراں دیاں بے کفن لاشاں دا واسطہ۔ میݙا اللہ، تیکوں شبیر دی رت بھری ݙاڑھی دا واسطہ۔ میݙا اللہ، تیکوں حسین دے اصغر دے آخری ساہ دا واسطہ۔ ساݙیاں گنہگار اکھاں کوں سرکار دی زیارت دے قابل چا بݨا۔ ترائے پھڑیاں وچھدیاں ہن مدینے وچ۔ میں انتظار نہیں کرایا۔ ڈھیر ساریاں جئیں تے مکاݨاں ݙیوݨی ہن، روزے نال کھڑاں، میں رڄ کے تہاکوں مکاݨ ݙیوݨا چاہنداں۔ بسم اللہ کراں۔ تہاݙیاں حیاتیاں سئیں، جنہاں دی حیات ہی حسینیت نال ہے۔ پہلی پھڑی حسین دی بھیݨ وچھا ٻاہندی ہئی۔ بسم اللہ کرو، بسم اللہ کرو۔ ݙوجھی پھڑی غازی دی ماء وچھا ٻاہوے ہا۔ تریجھی پھڑی جیڑھی نویکلی دھپ تے وچھدی ہئی، او اصغر دی ماء وچھا ٻاہوے۔ اے جنہاں، ݙیکھو، ساݙیاں کجھ ڳلاں ایسیاں ہوندیاں ہن جیڑھیاں سݨ کے تساں یقین کریندے ہو تے رو پوندے ہو۔ کجھ اساں کر کھڑدے ہیں، تساں سوچݨ لڳ پوندے ہو۔ تے آپ سوچو، جتھاں مٹی تے ٻہہ کے آپ ݙسیندی ٻیٹھی ہووے جو کیویں لتھا ہا۔ اے جیڑھیاں ترے بیبیاں دا میں تذکرہ کیتا نا، اے او ترے بیبیاں ہن جنہاں اپݨی موت آپ منگی ہے اور ڈھئی وی ہے۔ علی دی دھی شام دے بازار اچ کھڑ کے موت نہیں منگی، پتھراں دی برسات اچ موت نس منگی۔ ظالم دے دربار اچ کھڑ کے موت نہیں منگی۔ تیݙا حق بݨدا کریں ہا سوال، سید ہیں، خاندانی ذاکر ہیں، ساکوں اتنا ݙس، اے کتھاں موت منگی ہس؟ جݙاں ݙوجھی دفعہ ڳئی ہے نا شام، سرکار عبداللہ ابن جعفر طیار، بی بی the شوہر بی بی دے نال ہن، رستے اچ بیمار ہو ڳئے، قریب المرگ ہو ڳئے۔ اے بی بی دوران سفر دعا ٻیٹھی منگدی ہے، میݙا اللہ، میݙا وارث ہے، میݙے چاچے دا پتر ہے، میݙیاں دھیاں دا باپ ہے، میݙے پتراں دا پیو ہے۔ اگر اے راہ اچ مر ڳیا نا، میکوں ایکوں رووݨا پوسی۔ میݙا اللہ توں گواہ ہے، رووݨا میں صرف حسین کوں ہے۔ میݙا اللہ انہاں آوازاں تے رحمت نازل فرما۔ متاں اے راہ اچ مر ونڄے تے دوران سفر کوئی مستور میݙے ڳل اچ ٻہیں پا کے ویݨ چا کرے، ہائے عبداللہ۔ نہ، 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 میݙا اللہ، میں چاہندی ہاں کوئی بی بی میݙے ڳل اچ ٻہیں پا کے ویݨ کرے تے ہکو ویݨ کرے، ہائے حسین۔ ݙوجھی بی بی دھپاں تے ٻہݨ آلی۔ سݨدے رہندے ہو نا، اساں ذاکرین توں۔ ایں بی بی اپݨی موت آپ منگی، منگی اس نا، دھپ توں اٹھی کے چھاں تک نہ ونڄاں، میݙے ساہ مک ونڄن۔ تریجھی جیندی اڄ میں غربت سݨاوݨ لڳاں، غازی دی ماء۔ ایں بی بی we اپݨی موت آپ منگی ہے۔ بی بی the دن ہے 14 جمادی الثانی۔ ہک ݙینہہ پہلے 13 جمادی الثانی آ ٻیٹھی ہے حسین دی ماء دی قبر تے۔ میرے لفظاں دے خریدار ٻیٹھے ہو، ایویں حوصلے نال ڳالھیں سݨائے۔ آ ٻیٹھی ہے پیراں آلے پاسوں، بلا تشبیہ میݙے ݙیکھیں، ݙوہیں ہتھ قبر تے رکھ کے ٻیٹھی آہدی ہے، ماء حسن حسین دی، ساری زندگی میں اپݨے آپ نال ہک وعدہ کیتا ہا جو میں غازی کوں نہ روساں۔ اڄ پتہ نہیں کیوں میݙا دل پیا آہدے میں عباس کوں ڈھئیں مار مار کے روواں۔ موت قبول کیتی اس، غازی کوں نہیں رنی۔ قرآن دی قسم ہے، اے جنہاں ترے بیبیاں دا میں تذکرہ کیتا نا، بابا جی، میکوں لفظ وفا دی انہاں ترے ہستیاں اچ اڄ تک سمجھ نہیں آئی۔ اور تہاکوں وی نہیں آوݨی۔ اسے واسطے تو حکم ہے نا، انہاں کوں سوچو نہیں، منو۔ یار، کیندی وفا سݨسیں؟ اے وفا ٻہوں چھوٹا لفظ ہے، حقیر لفظ ہے۔ حسین دی بھیݨ دی، پتر کٹھے پئن، بھرا منتاں ٻیٹھا کریندے، بھیݨ پتراں کوں رو، حسین نہ روس۔ حسین آہدے پتر سمجھ کے نہیں، شہید سمجھ کے۔ حسین توں امام ہیں، میکوں سنڄاݨ، میں عالم آں غیر معلم آں۔ سمجھی کھڑی آں، توں میݙے رووݨ دے حق اچ ہیں۔ ہا بھیݨ، بی بی آہدی ہے، چپ کر کے کھڑو، کہیں رووݨ ݙتا نہ ویکلی تیکوں روساں۔ تیݙے حر کوں روساں، تیݙے عباس کوں روساں، تیݙے مہماناں کوں روساں، تیݙے ناناں کوں روساں۔ اور یاد رکھے، یاد رکھے، کوئی ذاکر، وائے ظالم خطیب اس پاک منبر تے پڑھے نا، بھیݨ تے بھرا دی محبت، اے چھوٹے لفظ ہن۔ بابے نہ پڑھدے رہندے ہن، اے بی بی ذات حسین اچ فنا ہئی۔ نمازی چہرے میݙے سامݨے ٻیٹھن، جیویں مچھلی پاݨی اچ فنا ہے نا۔ میݙا چوتھا امام سید سجاد رت رو کے فرمیندن، شیعو، یاد رکھائے، اتنی فنا ہئی میݙی پھپھی میݙے بابے دی ذات اچ۔ 10 محرم کوں کربلا دے میدان اچ پتھر میݙے بابے حسین کوں لڳیا، خون میݙی پھپھی دی پیشانی تے نکلا۔ مولا تیݙا ماتم قبول کرے۔ شالا ایہا ہتھ شبیر دی ضریح نال مس تھیوے، جیڑھے ذکر دی سربلندی کیتے بلند تھئے۔ وت کیندی وفا سݨسیں؟ دھپاں تے ٻہݨ آلی دی۔ ہاں؟ جݙاں آخری دفعہ او میں صدق تھی ونڄاں، اٹھیجݨ لڳی ہے نا دھی دی قبر توں، تے سجاد دی رت ودھی ہے۔ آہدی ہے، سجاد توں امام ہے، رت روک، ماں دو ݙیکھ، تہاݙے پاک گھر دے وچ ݙو اولاداں میں کڈھائیاں۔ اصغر ہے پیو دے کولوں، دھی اتھ سمیندی پئیاں۔ بی بی آہدی ہے، ماں دی غربت ݙیکھ، میں خالی جھولی آئی ہم، میں خالی ویندی پئیاں۔ ایہ حق بݨدا ہے۔ میں خالی جھولی آئی ہم۔ مولا بابے دے درجات بلند کری۔ میں خالی ویندی پئی ہاں۔ وت کیندی وفا سݨسیں؟ وفا دے علمبردار دی ماں دی، جیندا عباس جیہاں پتر ہا تے ساری زندگی غازی کوں نہیں رنی۔ حق تاں بݨدا ہا نا، پہلے پہلے پتر دا پچھیا۔ نہ بابا، نس پچھا۔ بشیر کھڑے ٻاہروں۔ جناب عبیداللہ غازی شہنشاہ دا پتر کھڑے دروازے تے۔ غازی دی ماں کھڑی اندروں۔ ٻاہروں کھڑ کے بشیر ݙسے، حسین مارا ڳئے۔ آہدی عبیداللہ لڳا ونڄ، بشیر کوں آکھ، او کوئی ٻیا حسین ہوسی۔ میݙا حسین کلھا تھوڑا ڳیا ہا، او کوئی ٻیا حسین ہوسی، کہیں ٻئے پاسے دا حسین۔ آہدے بی بی، جھٹلا نہ سڳدا۔ لیکن تساں ڄاݨدے تاں ہو نا، صراط توں گھن کے ثریا تک حسین ہک ہے۔ نہ کوئی حسین توں پہلے حسین ہا، نہ کوئی ہݨ حسین ہے، نہ کوئی بعد اچ حسین۔ ایویں نا بابا؟ ݙیکھو، امام موسیٰ کاظم، تہاݙا ساݙا ستواں امام، انہاں توں پہلے وی نبیاں اچ ہک موسیٰ گزرے، موسیٰ غضبان، غصے آلا موسیٰ۔ سرکار ہن موسیٰ کاظم، غصے کوں پی ونڄݨ آلے۔ تہاݙے ماتمی ہتھاں دی قسم ہے، نہ حسین توں پہلے کوئی حسین ہئی، نہ حسین توں بعد کوئی حسین ہئی۔ یار سوچ نا، توں رکھے ہوئے ناں تے ناں نہیں رکھدا۔ بابا جی، رکھے ہوئے ناں تے ناں نہیں رکھدا، تے جیندا ناں اللہ آپ رکھا ہووے، کوئی ٻیا حسین ہو سڳدے؟ آہدے نہ بی بی، حسین او ہا جیڑھا مارا ڳئے۔ سادات توں غیر سادات، اے جیڑھے اساں شبیہاں بݨیندے ہیں نا، اے غازی دی ماں دی سنت ہے۔ میݙی سیݨ مدینے اچ چار قبراں بݨائین۔ ایویں نا، پتراں دیاں قبراں دا طواف کریندی ہئی، تے جݙاں غازی دی قبر کول آوے ہا نا، جھݨ پووے ہا، تے قبر کوں ہاں نال لا کے آکھیا، صدق ونڄی ماں، میں سݨے تیݙے بازو نال کوئی نہیں۔ میکوں ݙسݨے تیݙے بازو نال کوئی نین۔ بسم اللہ کرو۔ خلوص نال پھڑی وچھائیس۔ میݙی اپݨی اکھاں دا ہی وضو تھی ڳئے تے میں وعدہ کیتا ہے جو میں رڄ کے مکاݨ ݙیواں۔ حکم کجھ ہور ہئی، لیکن میں دعائیں گھنݨا چاہنداں۔ بسم اللہ کرو۔ پتہ نہیں کتنا روسیں غازی دی ماں دی غربت تے۔ اے حسین دی قبر تے میݙے ہتھ ہن۔ تاریخ اچ ایویں ملدا ہے، مدینے اچ ٻہہ کے ایݙے ݙکھے ویݨ کریندی ہئی غازی دی ماں، جو غازی دی ماں دے ویݨ سݨ کے مروان جیہاں کمینہ روندا ہا۔ پتہ نہیں اوندے لہجے اچ کیݙا کرب ہوسی۔ اڳلیاں سطراں میرے چاچا نبی بخش جوئیہ مرحوم دیاں ہن، ثواب انہاں دی قبر تک پہنچے۔ او ہک بند وی پڑھدے ہن، چلو اے سطراں تہاݙے صحن دل اچ لہا کے میں ویݨ دی ابتدا اسے بند توں چا کریساں۔ ݙسس، بی بی، حسین او ہا جیڑھا مارا ڳئے۔ بی بی آہدی ہے، من گھندی آں جو کھڑا رسول دی قبر تے ہیں، تیکوں ایں صاحب قبر دی حرمت دا واسطہ، اتنا ݙسا، حسین جو مارا ڳئے، اتھاں کوئی عباس وی ہا؟ شالا ایہا کربلا پہنچے۔ آہدے ہا بی بی، ہا تاں سہی۔ وت کیویں مارا ڳئے؟ بی بی، عباس پہلے مارا ڳیا۔ کتنے مارݨ آلے ہن؟ بشیر آہدے 9 لکھ۔ بی بی آہدی نہ منیندی، 9 لکھ توں تاں نہ لہندا۔ بی بی، تہاݙے پتر دی مجبوری بݨ ڳئی ہے۔ بشیر، کیڑھی مجبوری ہس؟ بازو نال کوئی نہیں۔ بی بی آہدی ہے، بازو نال کوئی نہیں، میݙے غازی دے پیر تاں ہن۔ بشیر آہدے نہیں، 9 لکھ فوج توں لہندا غازی، ایکوں چپ شبیر دی کھا ڳئی، ایندی موت علی دیاں او دھیاں دے ہک پل وچ مان مکا۔ او ایندی 32 سال دی کل محنت بس ویلے مُل پا ڳئی کݙاں، جݙاں لاش ایندی او توں پہلے ایندی لاش تے عالیہ۔ عزادار دی وݙی حسرت ہوندی ہے۔ آ ونڄو، آ ونڄو۔ او ایندی 32 سال دی کل محنت بس ویلے مُل پا ڳئی، جݙاں بھیݨ ایندی او توں پہلے ایندی لاش تے عالیہ۔ حوصلے نال۔ عزادار دی بڑی حسرت ہوندی ہے، میں زواری کراں۔ ہوندی ہے نا بابا؟ نہیں، 9 لکھ فوج توں لہندا غازی، ایکوں چپ شبیر دی کھا ڳئی، ایندی موت علی دیاں او دھیاں دے ہک پل وچ مان مکا۔ او ایندی 32 سال دی کل محنت بس ویلے مُل پا ڳئی کݙاں، جݙاں لاش ایندی۔ بسم اللہ کرو۔ اے میں تہاݙی دعا دا صدقہ پچھلے مہینے ہو کے آیاں، اتھاں ہکا دعا منگی ہے، مولا ساکوں سݙیندیں تے جیڑھے تیݙی کربلا بݨا ٻہندن، انہاں کوئی عزادار دی وݙی حسرت ہوندی ہے، میں زواری کراں۔ غازی دی ماں کوں پتہ لڳا ہے، سجاد پھپھیاں نال کربلا پیا ویندا ہے۔ ہک دفعہ میݙو ݙیکھے، ہک کمبدا ہویا ضعیف ہتھ سید سجاد دے قدمین تے آ لڳے۔ سجاد ہتھ چائے، بوسہ ݙتس، ہاں نال لیس، نہ ݙاݙی، اے میݙے ݙاݙے دی غیرت دا ہتھ ہے۔ بی بی آہدی ہے، سجاد، پچھݨ آئی آں، ماں بݨ کے نہیں، میں زوار بݨ کے کربلا لڳی آں۔ ملتان آلیو، ایہا سطر سمجھائے۔ اتھاں سید سجاد ہک معرفت آلی ڳالھ کیتی ہے۔ فرمیندے نا، اماں میں امام ہاں، اماں میں ڄاݨداں، تساں مدینے اچ ٻہہ کے غازی کوں نوھے روندے۔ اماں تے توں کربلا ونڄ کے غازی دو نہ ونڄ۔ میݙا بابا کیویں قبول کریسی؟ جیڑھا آہدے، جیڑھا حر دو نہ ڳیا، میں حسین قبول نہ کریساں۔ اماں او تاں حر دو نہ ونڄو، قبول نہیں کریندا۔ اماں پہلے اپݨا ارادہ ݙس، غازی دو ویسیں؟ بی بی آہدی ہے، سجاد، جے امامت دا حکم نہ ہویا، میں کربلا ونڄ کے غازی دو نہ ویساں۔ اماں کیوں نہ ویسیں؟ غازی دی ماں منہ تے ماتم کر کے آہدی ہے، تاں نہ ویساں، میں نال حسین دے ٹوریا ہا تے عباس کوں قسم چوا کے لٹے کوئی نہ چادر میݙی عالیہ نے تیری زندگی دے وچ۔ بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ شالا جوان ٻچڑاں دا درد نہ ݙیکھو۔ ایں بھرے مجمع جتنے کربلا دے زوار ٻیٹھے ہو، ہتھ چاؤ۔ میݙی گواہی ݙیوائے۔ کربلا دی زواری دے آداب وکھرے ہن، ہر جاہ توں وکھرے ہن۔ حسین دو آ بکھا، حسین دو آ تسا، حسین دو آ ساہ کڈھ کے نہیں تھکا ہویا۔ ہتھ اتھائیں رکھیں۔ اے میرے جتنے ائمہ اطہار گزرن، ستویں امام تک، اے جݙݨ ہی کربلا ویندے ہن، اے اسے رستے نال ویندے ہن جتھاں حسین لتھا۔ شاہراہ سدرہ کول ویندا پئے سجاد، ہک جا ایسی آئی ہے، سجاد ٻہہ ٻہہ کے ٹرݨا شروع کیتا ہے۔ غازی دی ماں آہدی ہے، ݙسیندا نہیں کیڑھی جا ہے۔ منہ تے ماتم کر کے آہدا ہے، اتھ لڳی ہئی برچھی، علی اکبر کوں پیو ٻیٹھا، سرہاندی شاہ الٹ نقاب تے چہرے توں چمی ٻچڑے دے بس۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ سارے جو رو پئے ہو، میکوں ٻول کے جواب ݙیو۔ جیڑھی مدینے ٻہہ کے ایݙا روندی ہئی، او کربلا نہ رنی ہوسی؟ دو ٹائم زواراں تے بڑے اوکھے ہوندن۔ جنہاں ہتھ چائن گواہی ݙیوائے۔ پہلا جݙاں کربلا پہنچدے، ݙوجھا جݙاں کربلا چھڑیندے۔ بڑی مشکل گھڑی ہوندی ہے زوار تے۔ اوسان خطا تھی ویندن زواراں دے۔ جݙاں کربلا اچ چھیکڑی ݙینہہ ہووے تے سالار آہدن، جلدی دے نال حسین دی قبر دا چھیکڑی سلام۔ میں ݙٹھا ہک ہک زوار واسطے کئی کئی گھنٹے بس کھڑی رہندی۔ دیر نال ولدا ہے، سارے ناراض تھئے ٻیٹھے ہوندن، کتھاں رہ ڳیا ہاویں، بارڈر دا سفر کرݨا۔ منہ تے ماتم کر کے آہدے، نہ روؤ، اڳے پیسے اوکھے کٹھے کیتے۔ امیر لوک وت جہازاں تے ول آندن، میں نہیں ولݨا۔ پیسے آلے ول آندن۔ آہدے دھیاں سوکھیاں ٹردیاں، حسین اوکھا چھٹدا۔ جیڑھے ماتم پئے کریندے ہو، میکوں ٻول کے جواب ݙیوائے، جیکوں اڄ ونڄ کے زوار سوکھا نہیں چھڑیندے، بھیݨ کیویں ٹر پئی ہو؟ جیڑھی آہدی ہئی ول آ، ہکو ہی ٻہوں اے، ونڄ ݙیہدی آں، ݙیکھاں لتھا کیویں۔ جنہاں ہتھ چائن، میݙی گواہی ݙیوائے۔ غازی شہنشاہ دی ضریح دا جݙاں سلام کریندے ہو، بوسہ گھندے ہو، زوار الٹے پیر پچھاں ہٹدے نے احتراماً جو ضریح دو کنڈ نہ تھیوے۔ سڄے پاسے ہک دروازہ ہے، جیکوں باب الحاجات آہدن، جیکوں دستک ݙیوݨی پوندی ہے۔ تہاݙے ماتمیتاں دی قسم ہے، غازی دی ماء ای دروازے کول آ کے کھڑ ڳئی ہے۔ غازی دی قبر دو ݙیکھ کے آہدی ہے، اے عمر تاں نہیں، میݙے ظفراں دی میں پچھݨ آئی آں ہک ڳالھ ہے، میکوں ݙس غازی توں کتھ ہاویں جݙاں عالیہ کھولے۔ ختم۔ ہتھ اتھائیں رکھے، میݙا آخری ویݨ۔ سجاد ماء دا ہتھ نپ کے چاچے دی قبر تے گھن آئے۔ سید آہدے، اماں آئی جو ٻیٹھی ہے ٻچڑے نال الوا۔ اوں ویلے جالی کوئی نہیں، کچی قبر ہئی۔ میݙی سیݨ پتر دی قبر تے ہتھ رکھا ہے۔ بی بی آہدی، عباس، مدینے جیڑھا ڳئے، ہر کہیں میکوں ݙسائے، کربلا ہر کوئی تیکوں آہدا جو میکوں تریہہ لڳی ہے، تیں کہیں کوں نہیں آکھا جو میکوں تریہہ لڳی ہے۔ بی بی آہدی ہے، پچھݨ آئی آں، ݙس تریہہ لڳی ہئی؟ غازی آہدے، کیویں ݙساں، معصومہ تسی ڳئی ہے۔ او حسین تسا مارا ہے۔ زنجیر زن ماتمی ہتھ چاؤ، تھوڑی مدد کرے۔ زنجیر زن ماتمی ہتھ چاؤ۔ پورا مجمع ماتمیاں دے، آخری ویݨ کرے چا۔ ماء کول آ کھڑا ہے۔ آہدے، اماں ڄل، نہ سجاد زواری تے جو گھن آئے پوری کروا۔ سجاد آہدے، اماں تیݙے برقعے دی قسم، میں کربلا آلیاں ساریاں کروا چھوڑیاں۔ ٻچڑے دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی ہے، نہ سجاد، میکوں پیو دی مقتل لکھائی ہئی، میکوں ماء دی مقتل لکھا۔ سجاد کوفے دے بازار اچ آ کے محمل توں لہہ کے ٻہہ ٻہہ کے ٹرݨا شروع کیتا ہے۔ بی بی آہدی ہے، کیڑھی جاہ ہے؟ منہ تے ماتم کر کے آہدے، اتھ ٹری آئی عالیہ۔ او ٻہہ ٻہہ کے جݙاں آئی آئی وچ بازار ماحول شراب۔